سارے کوں ویلکم، خوش آمدید آہداں۔ ہاں سئیں، توجہ کریسو سئیں، ہݨ گھوڑی میدان وچ آ ڳئی وے۔ فخر بلبل گھوڑی جناب۔ او بسم اللہ کراں گھوڑی تے کوں۔ کوئی ݙیڈھ مہینے پہلے گھوڑی ویائی تے پھل ݙتے، گھوڑی اڄ میدان وچ مقابلے چ آئی کھڑی ہے، بلا مقابلہ پورے میلے دے وچ پڳ حاصل کر کے پھردی پئی وے۔ فخر بلبل گھوڑی، ملک کریم بخش خان جندانی دے ناں کوں زندہ رکھݨ واسطے ملک رب نواز خان، ملک آصف خان جندانی اور ملک شاہ زمان خان جندانی دا محنتاں۔ انہیں سارے دے ناں ہن تے محنتاں ہن میݙے یار راشد خان جندانی دیاں۔ فخر بلبل گھوڑی استاد بختیار دے نال۔ فخر بلبل، فخر بلبل، فخر بلبل۔ محترم معزز معتبر رحیم خان جندانی، نیو G3 گھوڑی دی جیت دی خوشی 5000 روپیہ انعام بھیجے۔